ثقته وانفطامته فيها طويلة. وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. یہ جائے نماز ولا ہے سکون سے بیٹھو, ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا. اور علی نے سمیٹا ہے خود کو ایک نقطے میں, مگر نہ تم سے علی مختصر نہیں ہوتا. اور علی لہد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں, انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا. اللہم محمد و آل محمد صلوات با آواز بلند. مجلس واسطے حکم آئی پیر طاہر شاہ صاحب دا, بعد وفا ہو گیا, ڈھیر ساری مجلس ہیں بس مناسب جی نے ہو گیا. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, الصلوات الحمد للہ رب العالمین, الصلاۃ والسلام علی انبیائی ورسل ہی اجمعین, صلوات الصلاۃ والسلام علی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ, صلوات. خدا کے عاشق اختر چنیوٹی دے کرتا سنو تیری سے موضوع قصیدہ پہ پڑھ دے. خدا کے عاشق خدا کے طالب, طلب میں ہے اس کی عمر بھر سے بھٹکنے والے بھٹک رہے ہیں, رہا وہ مخفی ہر ایک نظر سے. یہ کہہ دو اختر نہ اس کو ڈھونڈے, ملے گا بس ایک ہی وہ در سے, علی ملا ہے خدا کے گھر سے, خدا ملے گا علی کے گھر سے. قصیدہ قصیدہ 13 رجب دا, اوکے 8 رجب ایک دی مجلس تے میں پڑھے پہلے, استاد و شورا جناب محمد علی گوہر صاحب چونی آل انہاں دے قلم دا لکھا. ٹھیک ہے جناب, تجھے لہد میں اسیر عذاب کر دے گا. لکھتا ہے علی کا بغض ہے مٹی خراب کر دے گا. پیر ملازم شاہ جی قصیدہ, قصیدہ سیداں دا, سیداں دا ذکر کرا نہیں تے ہنس جائیں گا. بھائی توجہ کرے سو, کیا گزارش کی تھی, سیداں دا ذکر کرا نہیں تے ہنس جائیں گا, سیداں دا ذکر کرا نہیں تے ہنس جائیں گا, سیداں دا ذکر کرا نہیں تے ہنس جائیں گا, سیداں دا ذکر کرا نہیں تے ہنس جائیں گا. تیروی رجب دیئے مرضی رب دیئے, تیروی رجب دیئے
ਅਲੀ ਦਾ ਤੁਝੇ ਸ਼ਾਨ ਮਨਾ ਨਹੀਂ ਤੇ ਹੱਸ ਜਾਏਗਾ ਹੈ ਦਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਮੁਰਸ਼ਦ ਰਾਜ਼ੀ ਦਾ ਸੋ ਚੁੱਕੇ ਤਸ਼ਰੀਆਂ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਦੋ ਵਾਕਿਆਤ ਹਨ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਮਨਸੂਬ ਹੈ ਉਹਨਾਂ ਦੋਹਾਂ ਵਾਕਿਆਂ 'ਤੇ ਮੈਂ ਸ਼ੇਅਰ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਅਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਕੋ ਤਕਦੀਰ ਗਾਨਾ ਬੱਧਾ ਉਹ ਆਖਾਂ ਮੈਂ ਇਹ ਬੱਚੇ ਕੋ ਸੁਰਮਾ ਪਵਾਉਣਾ ਉਹ ਕੋ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਪੈਗੰਬਰ ਅਤੇ ਜਵਾਬ ਕਿਵੇਂ ਦਿੱਤਾ ਹੈ ਗੱਲਾਂ 'ਤੇ ਕਿਸੇ ਤੈਨੂੰ ਸਬਕ ਪੜ੍ਹਾਇਆ ਸਬਕ ਪੜ੍ਹਾਇਆ ਏ ਸ਼ੇਰਾਂ ਨੂੰ ਵੀ ਕਦੀ ਕਿਸੇ ਸੁਰ ਮਾ ਪਵਾਇਆ ਬੋਲੇ ਮੈਂ ਬੋਲੇ ਹੈ ਇਧਰ ਹੀ ਮੁਕੰਮਲ ਕਰਨ ਲੱਗਿਆ ਏ ਗੱਲਾਂ ਤੀਏ ਕਿਸੇ ਤੈਨੂੰ ਸਬਕ ਪੜ੍ਹਾਇਆ ਏ ਸ਼ੇਰਾਨੂੰ ਵੀ ਕਦੀ ਕਿਸੇ ਸੁਰ ਮਾ ਪਵਾਇਆ ਏ ਸ਼ੇਰ ਬਾਬਾ ਨਤੀਜਾ ਕਿਸੇ ਸੁਰ ਮਾ ਪਵਾਇਆ ਏ ਵੇਖ ਲਿਆ ਤੇਰਾ ਫਨ ਮਸ਼ਵਰਾ ਮੇਰਾ ਮਨ ਵੇਖ ਲਿਆ ਨਬੀ ਪਿਆ ਦਨ ਮਸ਼ਵਰਾ ਮੇਰਾ ਮਨ ਛੇਤੀ ਨਾਲ ਸੁਰ ਮਾ ਲੁਕਾ ਨਹੀਂ ਤੇ ਫਸ ਜਾਏਗਾ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਪੀਂਘੇ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਅਤਰਾਫ ਵਿੱਚ ਇੱਕ ਸੱਪ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਜੇ ਕੋਈ ਲੋਕਾਂ ਪੈਮਾਨਾ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਹਰਾਮੀ ਤੇ ਹਲਾਲੀ ਦਾ ਪੈਮਾਨਾ ਜਹਿਲੀਅਤ ਹੈ ਕਿ ਵੀ ਆਖਿਆ ਪਿਆ ਬਾਕੀ ਕਿਆ ਹੈ ਜਹਿਲੀਅਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਸਭ ਪਹੁੰਚਾ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੇ ਪੀਂਘੇ ਤੱਕ ਤੇ ਪੀਂਘੇ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲੀ ਸੱਪ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਤੇ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾਮ ਮੇਰਾ ਹੈਦਰ ਤੇ ਬੜਾ ਹੀ ਦਲੇਰਾ ਸਲਾਮਤ ਰਾਜ ਜਨਾਬ ਬਜ਼ੁਰਗੋ ਜਿਹੜੀ ਤੀਜੀ ਅਤੇ ਚੌਥੀ ਸੱਤਰ ਹੈ ਉਸਦੀ ਮੈਂ ਖਸੂਸੀ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੋਂ ਦੁਆ ਪਿੰਨਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜ਼ਰਾ ਲਫਜ਼ਾਂ 'ਤੇ ਗੌਰ ਕਰਾਏ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਕੇ ਨਾਮ ਮੇਰਾ ਸਮਝੇ ਵੀਰ ਹਾਂ ਯਾਰ ਸਮਝੇ ਵੀਰ ਹਾਂ ਯਾਰ ਸਮਝੇ ਮੈਂ ਕੋ ਨਾ ਏ ਸ਼ੋਖੀਆਂ ਵਿਖਾ ਨਹੀਂ ਤੇ ਫਸ ਜਾਏਗਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਚੱਪਣ ਤੂੰ ਤੇ ਇੱਕ ਯਾਰ ਵਹਿਣ ਚੱਪੜ ਸੋ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਜ਼ੇ ਬੁਲੰਦ ਭਲਾ ਵੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਹੈ ਖਾਕ ਸ਼ਿਫਾ ਸ਼ਾਹ ਕੀ ਖਰੀਦੀ ਹੋਈ ਮਿੱਟੀ ਹੈ ਖਾਕ ਸ਼ਿਫਾ ਸ਼ਾਹ ਕੀ ਖਰੀਦੀ ਹੋਈ ਮਿੱਟੀ ਯੇ ਰੱਖਤੀ ਹੈ ਗਰੀਬੋ ਕੋ ਜ਼ਮੀਂਦਾਰ ਬਣਾ ਕਰ ਜਬ ਕੋਈ ਸਰੇ ਮਿੰਬਰ ਕਰਬਲਾ ਸੁਣਾ ਦੇਗਾ ਜਬ ਕੋਈ ਸਰੇ ਮਿੰਬਰ ਕਰਬਲਾ ਸੁਣਾ ਦੇਗਾ ਜਬ ਕੋਈ
شاہ جب کوئی سر منبر کر بلا سنا دے گا جب کوئی سر منبر کر بلا سنا دے گا ایک ایک کا چہرہ نسل کا پتا دے گا بڑی مہربانی سائیں کیا گزارش کی تھی ایک ایک کا چہرہ نسل کا پتا دے گا ایک ایک کا چہرہ نسل کا پتا دے گا چونکہ قصیدہ شروع کی تھی مرشد علی دی تعریف دا کوئی وضاحت نہیں ڈائریکٹ شعر پہ پڑھ دے ہیں جب وجہ سمجھ آئی جس کو بغض ہے در کی جب میں بھائی ریون صابر دی ساری تقریر کا نچوڑ پیش کرنا جس کو بغض ہے اپنی ماں کو وہ بندہ دل سے بات دعا دے بس بھائی ڈھیر پڑ گئے ہیں جنہیں لوگوں کو گھروں تھو اولاد تھو کائنات دے ہر رخ تھو بطول دیا دھیاں دے درد پیارے ڈوبن پڑنا فقط آپ سمجھیں ایک شہر دے کنارے تے کھڑ کے ایک بی بی ہے جے کو زخم لگے ہوئے تے یسرف دے کنارے کھڑ کے پیا دیے نانا مجھے ملو میں تے ایک لمحہ ضائع نہیں کیتا تیرا نانا مجھے ملو میں تیرا حسین ہوں بیٹی جو تھی وہ آپ کی زندہ میں مر گئی چلو ایک کتا ہور پڑھدا گھر جو لوٹی تو نانا کے لیے کیا لائی ہے جلتے ہوئے خیموں سے یہ اسلام بچا لائی کچھیے گھرے تو سمجھ گیا میں کیا پڑھنا ہے بند پیا پڑھنا شبیر دے نانک شہر دے وچ تکی تیان بشیر منا دی آج فجر دی حاضری ہے زہرا بسم اللہ جی جی بسم اللہ بڑی قبول مجلس اچھا بابا ایک اعلان ہو رہی کی تس میں تک کوئی اعلان پیا سنے نہ پانے اچھا بسم اللہ وال پڑھی نا شبیر دے نانک شہر دے وچ تے کیتی آن بشیر منا دی آج فجر دی بیت الحسن دے وچ آئی سلامت رامے زہرا بسم اللہ بابا اگلا اعلان سنائے ایک اعلان ہور کی تک
صدقے اسبار بھیا ونجو آ ونجو تو والو میں اگلا بند بھی پڑھدا چلو تو سمیمبر تے پہنچ ونجو او انتظار وچ رک گئے ایک بند ہور پڑھدا ہے روایت سائیں منظور پڑھ دیا بھائی اس بار دے استاد ہیں تے میں پورے ملک سائیں منظور دا کلام پڑھے ایو اعلان سن کے او بسم اللہ ایو اعلان سن کے بس میں چھکڑی بند پیا پڑھدا ایو اعلان سن کے منادی کرنا لگو ذرا ویندا ہے یا اچانک گلی دے وچ ایک وڈا پرانا دروازہ کھلے اللہ کرے میں منظر کشی کر گئی نا ایک مستور دی کوک آئیے وہ کوک میں تے کو بند وچ بھی سنو ہے نا وقت ہویا کیا ہے انوں ما عباس سر آکھا تے میں کو والے اعلان سنا ہے او کیوں اے رے رنگ وچ شام وچوں ولیے وطن تے آون دی صدقے بسم اللہ بسم اللہ کیوں اے دے رنگ وچ شام وچوں ولیے وطن تے آون سوال کیتا ہے شاہ جی میں نو سمجھا کیا قافل وچ عباس دے نام دا کوئی مرد وی ہے ہمرا اے تے او کن گیا ہے جیندے آسر تے تری وطن تو دی محترم سامع مداح اہل بیت جانی پہچانی شخصیت نفیس زاکری دکتر البیان